6 اهداف عنده. شو قد يقول لكم بعد؟ مين؟ ايمن. انا شفت عمي لحد يحكي. يونس محمود عنده جول واحد وكاس راسية، الدنيا اشتعلت على يونس. ايمن 6 اهداف عنده. لا ايمن عدل اللعبة. 3 لاعبين ماخذ ايمن مدافعين. جوال احتفال، احتفال، الله اكبر. شدري احتفال عمي، الولد مكروه منبوذ، كنا اذكر الله اكبر. يا ايمن جالس تكسب الخسارة يا حقيقي. لاعب احتفال، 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 شو مسوي؟ ايش اللاعب يحتفل ينطرد؟ لا والله. ها؟ لا ما صايرة ابد، اقسم بالله ما صايرة. ترى شكست هي هوا.